السلام علیکم فرینڈز، میں آصف دانیال تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل آصف ولاگ۔ دوستو، امید کرینا تساں سارے ٹھیک ہوسو، فٹ ہوسو۔ اڄ دا ولاگ کرینا شروع۔ اڄ دا ولاگ بہت زبردست بݨݨ والا ہے۔ اڄ ہک خوشخبری ملی ہے مینوں، جیڑھے تہانوں اینڈ تے ݙسیساں، انشاءاللہ بہت مزے دی ہے۔ تے اڄ اساں ویندے پئے ہیں ٻاہر رقبے تے بھوالی مارݨ، تے میݙے نال اس ٹائم ہے کزن نال ودا ہے۔ تے اساں ݙو ویندے پئے ہیں، اس دا رقبہ ہی اݙائی ہے تے میݙی اݙائی ہے۔ ݙیہدے ہیں کہ چݨاں دی کے کنڈیشن ہے، اس توں بعد ݙیکھسوں کہ چݨاں دے وچ کجا وغیرہ ڄما پیا یا نہیں۔ اتھے نا ہک نہر ہے تے پکی نہر ہے، مشرف دے دور وچ آئی ہئی۔ ہݨ میں نا ایگزیکٹ یاد تاں کونی کہ کس سن نوں آئی ہئی، لیکن مشرف دے دور نوں نہر آئی ہئی، پکی نہر، تھل کنال، تھل کنال اس نوں سݙا ویندا ہے۔ ٻہوں وݙا پروجیکٹ آئی، ٻہوں وݙا پروجیکٹ آئی، ٻہوں زیادہ خرچہ تھیا ہئی۔ اس تے وی ویسوں، او وی تہانوں ݙکھیسوں کہ کس طرح دی ہے، کتنی ہے، لیکن فیمس، تھل the famous نہر ہے، تھل کنال جیڑھی ہے۔ اس ٻہوں مطلب خودکشیاں اس وچ لوکاں کیتیاں، نقصان وی ٻہوں زیادہ ہویا ہے تے فائدہ وی ٻہوں زیادہ ہویا ہے اس دا، کیونکہ فصلاں پاݨی لائن لوکاں۔ لیکن اس دے برعکس ݙٹھا ونڄے تاں 15، 16 خودکشیاں تھی چکیاں اس نہر دے وچ نا، نقصان وی ٻہوں زیادہ ݙتا۔ اساں اس ٹائم نا گھراں توں ٻاہر نکل چکے ہیں تے کافی ٻاہر آ ڳئے ہیں۔ تساں ݙیکھو ہݨ تھل دی رونق پچھوں ݙسݨ لڳ ڳئی ہے۔ چݨے شݨے ݙیکھ سڳدے وے کیویں نو دور دور تک سبزہ ہے، ݙوجھا نہ کوئی آبادی ہے، نہ کوئی ٹریفک، نہ کجھ، ٻہوں مزہ سکون ہوندا ہے تھل دے وچ۔ ایہا چیز تاں ہے جیڑھی تھل دی ٻہوں اچھی ہے۔ اس توں علاوہ ریتلی مٹی ہے، اتھے بارش آوے پاݨی فوراً زمین پی ویندی ہے، جس توں مطلب سلپری ریت نہیں تھیندی۔ ݙوجھے علاقاں چ ونڄو، کچے دے علاقاں چ، ڈیرے والے علاقاں چ، تاں ہر ݙوجھا تریجھا بندہ نا سلپ تھی کے ڈھٹھا پیا ہوندے۔ اتھے او کم کونی، اتھے بارش کل وی آئی ہے، پرسوں وی آئی ہے، تے پہلی وی آئی ہے، لیکن کوئی پتہ نہیں لڳدا، لڳدا زمین خشک پئی ہے۔ تساں ݙیکھو۔ اساں اس ٹائم جیڑھا تاں نا تقریباً اپݨے اس رقبے دے قریب آ ڳئے ہیں، نہر وی نال آ ڳئی ہے۔ لیکن اس ٹائم اساں جتھے کھڑے ہیں، تساں ݙیکھو، پچھاں پلاٹ ہو ڳئے، سارا کجھ نا، اے ڈی I Khan دے پیر ہن، انہاں مل گھدا ہے رقبہ، انہاں پچھلے سالاں دے وچ گھدا ہے۔ تے اتھوں اتھے آندے نہیں، لیکن اتھے مزیرے تے ݙتا ہویا نے رقبہ سارا۔ تے اساں اتھے آئے ودے ہیں، او پچھاں ݙیکھو، انہاں کوٹھی پائی ہوئی ہے کہ جس ٹائم we آؤں کوئی موسم ایجھا بݨ ویندا یا کوئی ایجھا مسئلہ بݨ ویندا ہے تے اتھاں آسانی نال رہ سڳن۔ ݙوجھا، ٹیوب ویل they حوالے نال اپݨا سامان وغیرہ جیڑھا کجھ ہووے، او وی اتھے رکھݨ واسطے او اتھے کوٹھی پائی ہوئی نے کہ اتھے وچ رکھوں۔ اساں اس ٹائم جیڑھا تاں آئے کھڑے ہیں ٹیوب ویل تے، تے اے ٹیوب ویل میݙے ݙاݙے لایا ہویا ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو، اے اتھے کݨک دی فصل تھئی پئی ہے، کݨک بہترین ڄمی پئی ہے۔ تے اتھے نا ٹیوب ویل عارضی طور تے مطلب پیٹر رکھا ہویا سو، کیونکہ او تاں پلیٹاں گھندا ہے، پلیٹاں والا بور لاؤے، لیکن اے کݨک نوں پاݨی لاوݨ واسطے بھائی ݙے تے پلیٹاں سسٹم فٹ نہیں تھیندا، او تے کݨک نوں پاݨی اسے توں لیسی، پیٹر توں۔ تاں پیٹر فٹ کیتا ہویا اس، لیکن اے سسٹم بݨایا او پلیٹاں واسطے۔ تساں ݙیکھ سڳدے وے اتھے کتنا اچھا ماحول ہے، پچھوں دور دور تک سبزہ نظر آندا پیا ہے۔ اے ݙیکھو نا، اے ٹیوب ویل اتھے لڳا پیا ہے نا، اے ٹیوب ویل، اے ٹیوب ویل عارضی طور تے لایا ہویا سی، اس توں علاوہ تے کھوہ وغیرہ the system ہے تے ایݙوں اے ݙسدا پیا پاݨی اس دے وچ اکٹھا تھیندا ہے۔ اس نوں اساں تاں کھاݙا سݙیندے ہیں، پتہ نہیں تساں کے سݙیندے ہوسو۔ تے اے ہک پیپ اتھوں نال نکلدا پیا ہے، اے ݙیکھو تساں، اے پیپ نکل کے تے اڳاں اس دے وچ ویندا پیا ہے، پتہ نہیں، اے نا پیپ اڳاں نکل کے تے او جتھے کزن کھلا ہے نا، اتھے واتے کھاݙا بݨایا ہے، اس دے وچ پیپ نکلدا ہے۔ او تھانوں ݙکھینے کہ پیپ کیویں اتھے ہے، کیویں نہیں۔ اتھوں تاں اس دے وچ وڑ ویندا ہے، اس بند دے وچ، ٹبے دے وچ وڑ ویندا ہے، لیکن او اڳاں کتھوں نکلدا پیا ہے، اے میں وی حالے کونی ݙٹھا، تھانوں ݙکھینے ݙیکھݨ۔ جیڑھا تاں نا او پیپ آندا پیا نا، او اتھے تلے اے کھاݙی ہے تے اس دے وچوں نکلدا پیا، تھانوں ویسے ݙکھینے۔ اس ٹائم نہر تے چڑھدے پئے ہیں تے اڳوں نہر ہے، لیکن نہر تے پہلے اے ٻن ہے بورنگ دا، اے جیڑھا بورنگ دے نا پلاٹ دے ایݙو مٹی کڈھ رکھدن، تھل ہے نا، اتھے مٹی ہوندی ہے ٻہوں زیادہ تے سائیڈاں تے مٹی کڈھدن تے اتنا وݙا ٻن لڳا ہے۔ تساں پچھوں ݙیکھو کتنا وݙا ٻن ہے۔ تے ہݨ اساں آ ڳئے نہر تے، تے ایݙو پر شاید تھانوں نہر ݙسدی وی پئی ہوسی۔ اساں اس ٹائم جیڑھا تاں پہنچ چکے ہیں نہر تے، تے نہر ݙیہدے پئے وے، فی الحال تاں سکی پئی ہے۔ تے پچھے نہر تے نا اے کجا مارݨ واسطے آئے ودن، مزدور آئے ودن کم کرݨ والے، تے اتھے کجا مریندے ودن۔ اے نہر اے ہے کہ 6 مہینے اے سکی رہندی ہے تے 6 مہینے اس وچ پاݨی رہندا ہے۔ اس نوں نا سیلابی نہر وی آہدن۔ سیلاب دا جس ٹائم موقع ہووے، گرمیاں وغیرہ جس ٹائم تھیندیاں نا تے برف پگھلدی ہے تے پاݨی زیادہ تھی ویندا ہے، اس ٹائم we پاݨی ایݙے کڈھ چھڑیندن۔ ݙوجھا بارشاں وغیرہ والا، پہاڑاں والا پاݨی اس دے رہندا ہے۔ تاں اس تھل کینال نوں ݙوجھا ناں ہے کہ سیلابی نہر آہدن اس نوں۔ 6 مہینے پاݨی رہندا ہے۔ ہݨ چݨے چھوٹے چھوٹے ہن، جس ٹائم چݨاں نوں کٹݨ the time آندا ہے تے اس ٹائم پاݨی اس دے وچ تقریباً آ ویندا ہے۔ تے جیڑھے نہر دے اݙو جیندے رقبے ہن غریب، او تاں رل ویندے ہن، انہاں نوں کافی پندھ کرݨا پوندا ہے پل تک ونڄݨ واسطے۔ پل تے ہی ویندے ہن، وت اس توں بعد اپݨے رقباں تے ویندے ہن۔ ایں تاں سکی نہر ڈائریکٹ آ ویندے ہن، لیکن انہاں نوں ہک دھکا لڳدا ہے۔ تاں اے نہر قاتل نہر وی ہے۔ اس تقریباً 15، 16 بندہ خودکشیاں کر چکے ہن اس دے وچ۔ اس توں علاوہ اس فائدہ ݙتا ہے، لیکن زیادہ تر نہیں، تھوڑے بنداں نوں فائدہ آکھ سڳدے ہیں ݙتا اس، کیونکہ زیادہ ایریے جیڑھے ہن تھل دے او رہ ڳئے ہن، لیکن کجھ بنداں تاں ٻہوں زیادہ فائدہ چایا ہے۔ اس دے وچوں نالے نکلدے پئے ہن، اس توں اپݨا فصلاں وغیرہ نوں پاݨی لا سڳدے ہن او اس توں۔ تاں انہاں دی فصلاں نوں کافی فائدہ تھیا ہے۔ ہݨ اساں اپݨے رقبے چ وی پہنچ چکے ہیں۔ اس ٹائم اساں پہنچ چکے ہیں اپݨے رقبے دے وچ۔ اے رقبہ ساݙا نا، اے نہر دے نال ہے۔ اے نہر دے وچ وی ساݙا کجھ رقبہ آ ڳیا ہے، لیکن اے پچھوں جیڑھے چݨے چھولے ݙسدے پئے ہن، او مݨ تک اوپر درخت کھلے ہن، او تک اے ساݙا رقبہ ہے تے اتھے چھولے اڑے ہن۔ اساں جیڑھا تاں ہݨ ویندے پئے ہیں کزن دے رقبے اچ، تے اتھے نا کجا ڄما پئے، کافی زیادہ ڄما پئے کجا۔ تے وت کجا مارݨ واسطے نا اتھے لیبراں بݨدیاں ہن، مزدور 10، 11 بنداں دے، تے او لاوݨے پوندن۔ ݙو ترے ݙیہاڑے انہاں توں لوا تاں اے وت ونڄ کجھ صاف تھیندا ہے، وت چݨے اس توں بہتر تھیندن۔ تاں جیڑھے ڄٹ ہن نا، او وچ لیبر لیندن ݙو ترے ݙیہاڑے، کیونکہ کجا ٻہوں زیادہ ہو ویندا ہے تے او ہک کجا نہیں مار سڳدا، اس واسطے او بہتر سمجھیندا ہے کہ وچ مزدور لاوے۔ تاں اتھے وچ کجا ڄما پیا ہے کافی زیادہ، اس واسطے اللہ کریسی پہلے تاں آپ کوشش کریسوں کہ آپ مار گھنوں، لیکن شاید مزدور لاوݨے پوسن۔ اساں اس ٹائم آئے کھڑے ہیں کزن دے رقبے تے، تے پچھوں چݨے ݙیہدے پئے وے۔ اے چݨے اسے دن سارے، تے ماشاءاللہ چݨے بہترین تھئے پئن۔ اتھے لائی پیا ہے سفیدے نا سارے، اے سفیدے لڳے پئن۔ اتھے سارے سفیدے لائی پیا ہے تے کافی دھپ ہے، مزیدار دھپ ہے۔ ہاں، پہلے سردی رہی ہے بہت زیادہ، لیکن ہݨ وی ہوا چلی کھلی ہے، لیکن ہوا ایݙی لڳدی نہیں، کیونکہ دھپ ہے بہت زیادہ نال نال تے۔ تساں ݙیکھو پچھوں چݨے کتنے پیارے ہن۔ اس توں علاوہ اے بجلی ملی ہوئی ہے، ساتھوں اڳاں جیڑھی نہر ݙکھائی ہے تھانوں، اس نہر توں اڳوں ہک گاؤں ہے، اتھے بجلی ویندی ہے۔ تے تھل دے وچ مطلب بجلی the system الحمدللہ سانوں ملا ہویا ہے، لیکن سانوں 16 سالاں بعد ملا ہئی بجلی۔ تے ہݨ سانوں ہک ہور چیز وی ملی ہے، او وی تھانوں ݙکھیساں انشاءاللہ۔ پچھاں تساں ݙیکھ سڳدے وے، او ہک رقبہ جیڑھا نا، او خالی پیا، اتھے چݨے فصل کائی کونی تھئی ہوئی۔ او اس واسطے کہ او رقبہ پہلے خالی پیا رہیا ہے، اس دے جیڑھے سائیں ہن نا، انہاں رقبہ ویچݨا ہئی، لیکن رقبہ رولے چ ہئی۔ تاں کائی فصل اتھے نہیں وہائی انہاں، لیکن ہݨ او رقبہ کہیں گھدا ہے، ٻاہر دے بنداں گھدا ہے، تے اتھے ہݨ رقبہ بݨدا ودا ہے، ٹریکٹر لڳے ودن، اس ٹائم we لڳے ودن۔ تھانوں تھوڑا چݨاں دا حالات ݙکھیندے ہیں، چݨے کیویں آ پئے ہن، تے اس توں بعد انشاءاللہ تھانوں سرپرائز ݙیوݨا ہے، جیڑھا کہ اڄ ٻہوں وݙی خوشی ہے میݙے واسطے۔ او خوشی کیڑھی ہے، تھانوں نال شیئر کریساں، لیکن پہلے تھانوں چݨے ݙکھا گھناں میں۔ فائنلی اساں ویندے پئے ہیں گھر تے تھانوں میں ݙسا ہئی کہ خوشخبری ہے، او تھانوں ݙینا۔ تھانوں کہ پتہ ہے سٹوڈنٹ لائف وچ جیڑھا وی رہیا ہے اس نوں پتہ ہوسی کہ اگر بندہ جس ٹائم ویندا پیا ہووے کالج یونیورسٹی تے اڳوں پتہ لڳ ونڄے کہ چھٹی ہے، بندہ تیاری چ ہووے تاں بندہ کتنا خوش تھیندا ہے۔ انج یار سیم ٹو سیم میݙے نال تھیا ہے۔ میں تیاری کر کے بس ویندا پیا ہم کہ ویگن تے چڑھداں تے پچھاں ڈی I Khan وینداں یونیورسٹی دے وچ، لیکن میں گھر پہنچاں جس ٹائم تاں میں کزن کول ڳیا ہویا ہم، گھر پہنچاں تاں اڳوں خوشخبری آئی ہے کہ ہفتے دیاں چھٹیاں ہن۔ تاں ٻہوں زیادہ مزہ آیا، خوشی تھئی ہے۔ تے اس توں بعد میں آکھیا ہݨ ویندے ہیں، لہذا ٻاہر ٹردے پھردے ہیں، ہک ولاگ وی بݨیسوں تے خوشخبری وی ݙیسوں۔ دوستو، اتھائیں کرینا ہے ولاگ دا اینڈ تے امید کرینا تھانوں ولاگ ٻہوں چنڳا لڳا ہوسی۔ ساݙا تھل ماحول تساں ݙٹھا ہوسی، ساݙا راہوݨ کیویں راہندے ہیں، کے جیہا ماحول ہوندا ہے، کے چیز ہوندی ہے۔ اڄ تھانوں اے تھل کینال ݙکھائی ہے۔ اس توں علاوہ اے جتھوں پچھوں نکلدی پئی ہے، انشاءاللہ کہیں ولاگ وچ او وی تھانوں ݙکھیساں۔ تے اگر تھانوں ساݙا ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل نوں سبسکرائب کر ݙیسو، لائک کر ݙیسو تے بیل آئیکن پریس کر ݙیسو۔ انشاءاللہ ملسوں اڳلے ولاگ دے وچ۔ خدا حافظ۔